قرآن پا گردو خرد کری اللہ تا فریدنا قرآن پا گردو خرد کری اللہ تا فریدنا نیولی دی ہر چانل پلاسو کے موبائلنا د خیبر ګلونه سټیج پروګرام کې بلنه ورکو د الصفی سټوډیو لخوا شاګرد خاص حافظ ګل صدت مرحوم د خټکو فخر د نتخوانانو صدر جناب جاوید انور خټک ته چراشي او خپل خوږ کلام وړاندې کی کلام احسان الله حکیار قرآن په ګړدو خړ دکړي الله ته فریادنا قرآن په ګړدو خړ دکړي الله ته فریادنا مینا د دنیا شو پک الله د خلکو هیر دے د غیر پلارزی رسول الله د خلکو هیر دے د غیر پلارزی رسول الله د خلکو هیر دے خالی خالی خکاریږي دی خفا مجمعتنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا نیولی دی ہر چانل پلاسو کے موبائلنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا لمبے د نفاق بلی دی اخلاص پچا کی نشتا حیا لخلق لاړ لا احساس پچا کی نشتا حیا لخلق لاړ لا احساس پچا کی نشتا نن کیږي پو وړو وړو کیسو باندې مرګنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا نیولی دی ہر چانل پلاسو کے موبائلنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا نن بیا د جهالت تیارې خورې شوې زړونه زنګ شول د مینې محبت محفلونه مو ټول ړنګ شول د مینې محبت محفلونه مو ټول ړنګ شول وفا د مار ورا د نفرت خرابادونه قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا نیولی دی ہر چانل پلاسو کے موبائلنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا حق یار احسان اللہ ویم دنیا نمیزڑ تور شو خوان خوش لشتی نشتا دا جفاور پک زور شو خوان خوش لشتی نشتا دا جفاور پک زور شو چکم لوری تا گوری دی ظلمنا سیتمنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا نیولی دی ہر چانل پلاسو کے موبائلنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا قرآن پا گردو خڑ دکڑی اللہ تا فریدنا